Maintenant, la vidéo numéro 7. Les lois de Newton. La première loi est dite aussi le principe d'inertie que vous avez déjà vu. Qu'est-ce qu'il dit ce principe d'inertie? Si la somme des forces égale à 0, si la somme des forces appliquées sur un corps est nulle, alors le centre d'inertie de ce corps est soit il est immobile, يعني ما كيتحركش, soit VG constante, c'est-à-dire ce centre d'inertie en mouvement rectiligne uniforme. دونك نعاودو لها مزيان باش نفهموها مزيان. إلا كان مجموع القوى المطبقة على واحد الجسم كتساوي زيرو، هاد الجسم يا ما كيتحركش، راني نهضر على لو سونتر دينيرسي، يا ما كيتحركش أصلا يا الحركة ديالو مستقيمية منتظمة. Donc c'est-à-dire le corps, soit il est au repos, soit en mouvement rectiligne uniforme. Deuxième loi. La deuxième loi, la somme des forces كتساوي MHG. La somme des forces, واش كتساوي MHG. C'est-à-dire l'accélération AG هي sigma des forces على M. بون إلا درنا هنا لا نورم نزيدو هنا لا نورم وهنا لا نورم باش تفهمو مزيان. بمعنى si sur un corps petit m de masse petit m la somme des forces est grande, plus هاد la somme des forces est grande, plus l'accélération est élevée. يعني بشحال ما طبقنا ليه القوى كبار هاد الجسم هذا l'accélération ديالو تكون élevée. La même chose, si la masse est très grande, l'accélération غادي تكون petite. بشحال ما الجسم تقال, donc plus le corps est lourd, plus il est difficile de le déplacer. بشحال ما كان صعيب انك تحركه. La troisième loi de Newton. La troisième loi كتقول لك كنسميوها le principe de l'action et de la réaction. Alors si FA sur B plus F bien FA sur B plus FB sur A égale à 0, شنو كتعني؟ يعني si le corps A applique une force sur le corps B, automatiquement le corps B exerce une force sur A. Mais cette force a la même direction, la même norme, mais des sens opposés. يعني جسم إلا كان يطبق قوة على جسم آخر راه حتى ذاك الجسم الآخر كيطبق قوة عليه. هاد القوتين عندهم نفس لا ديريكسيون, عندهم نفس الشدة, نفس لا نورم, mais ces deux forces ont des sens opposés. يعني ملي كتقول أنا ضربت الحيط ما تنساش بلي الحيط ضربك. مثلا واحد الجسم الطوموبيل ملي كتقيس الحيط كيتضرر وحتى السيارة كتضرر. Donc la voiture agit sur le mur lui aussi agit sur la voiture. Maintenant, le point 4 du chapitre, les applications de la deuxième loi de Newton. ضروري هنا خصنا ان باجاج ماتيماتيك اللي هي لا بروجيكسيون دان فيكتور, الاسقاط ديال المتجه. عندنا واحد المتجه اف قوه مثلا, هاد القوه جو بو ليكري سو فورم اف اكس فوا اي اف ايكغيك فوا جي. هادي لا بروجيكسيون لاكس دي زيكس وهادي لا بروجيكسيون لاكس دي زيكغيك. هاد الاف اكس توجور هي اف في كوسينوس لونغل كو في اف افيك اي, والاف ايكغيك هي اف كوسينوس لونغل كو في اف افيك جي. كون ناخدو هاد المثال, ناخدو بي, هاهي بي هادي هاد البي عندها البي اكس وعندها البي ايكغيك. هاد البي اكس هي بي كوسينوس. شنو هي لونغل اللي راها دير بي مع اي؟ بي مع اي كتلاحظوا بلي متعامدات 90 والكوسينوس تاع 90 هي 0. بي كوس البي مع لاكس دي زيكغيك كي دايره بي مع الجي اونتي باراليل, يعني كوسينوس 180 والكوسينوس تاع 180 هي ناقص 1, إذا تولي لكم ناقص بي. إلا مشيت عند الأش,
هاد الأش كي دايرة مع الإي عندها أش إكس هي أش كوسينوس. هاد الأش هادي مع الإي عندهم دي سونس أوبوزي يعني كوس 180 سيتادير هي موا أش. والأش إكغيك هي أش كي دايرة الأش مع الجي متعامدين كوسينوس 90 دونك تعطيكم 0.